بے وسانی وس انت احساس، بے کسانی کس انت احساس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی احساس ویلفیئر آرگنائزیشن ءِ منت واراں کہ آئی ءَ مرچی مارا ڈائلسس ءِ سامان دات۔ چیا کہ مئے اے انچیں بزگیں مریضاں، یعنی ہفتگی دو چکر اشانی واش بی یا ہفتگی یا شفٹ ءَ شت 3000، 4000 خرچہ کیت۔ اے بیچارہ غریباں، ایشاں مطلب گنجائش نہیں کہ مطلب کرایہ کا ادا اسپتال سر بی۔ ہمیشہ پلمری ایڈیما۔ نی سے جگہ جمع بینے، کسی پاد مات کو کرا، دومیشی ناپ کو آگے، سیمیشی سینہ جمع کو۔ خطرناک ترین چیز سینہ ہے۔ جا نہ وقت کا نہ نشت کا۔ صحیح؟ باقی شے واش کرنا ہے، ویٹ ہے۔ احساس ٹرسٹ ءَ چہ آئی باز منت واراں کہ آئی ڈائلسس سینٹر ءَ وتی لہتے ڈونیشن داتا، کوئی ما غریب مریض مکران ءَ آ جان چہ باز مبسوط ہیں۔ امید کناں کہ آئندہ ہمے وڑ پروگرام کناں۔ اے مئے علاقہ ءِ مریضاں، اے بیچارہ دور دور ءَ کسر ہچ کلدار نہیں، بیچارہ مجبور، باز انچیں مریض بوتن کہ آواں سامان نہ رسا وفات بوتن، مرچی شما داتا کم ہو یک ما یک ذمہ چیزی ما نور فاؤنڈیشن چہ ڈونیشن گتا، شما داتا کم چیزی یک دم آتا کہ سامان چلا۔ ما امید کناں شما ہر وقت گوں ما ما مند ءِ پسماندہیں گلیں جاگہے نشتگ۔ چونکہ اود ءَ نیست، لہذا اے پہ مئے بس یک غنیمتے۔ اللہ پاک مئے واسطہ یک شریں چیزے پیدا کتگ۔ باقی سامان درو مفت انت۔ بس کراچی ءَ مارا برے برے سامان زیرگ لوٹی۔ بلے ادا نہ چنی تام براتاں مئے تاوان سک شر باز۔ جی۔ باقی مئے وتی علاقہ ءَ مئے لوگ ءِ توک ایں۔ جی۔ ما باز مطمئن ایں سر، سک باز۔ جی سر۔ ہفتگی تئی چچو رند واش بی؟ ہفتگی سر دو رند واش۔ اچھا، ہفتگی دو رند تئی واش بی۔ جی۔ اچھا، ہمے تو وجہ یعنی مندے نندوکے۔